السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في هذا الفيديو إن شاء الله غنبداو بالكوريجي ديال التمرين الخامس. إذا سوا f la fonction numérique définie sur 0 plus l'infini par إذا عندنا quel que soit x appartient à 0 plus l'infini عندنا f de x égale x cube moins 1 sur x au carré plus 1. Déterminer les fonctions primitives de la fonction f sur l'intervalle i. إذا عندنا des continues sur 0 plus l'infini, continue. Donc la fonction هنايا continue sur 0 plus l'infini, donc admet des fonctions primitives. إذا نعطي les primitives مباشرة. إذا quel que soit x appartient à 0 plus l'infini. إذا grand f de x égale primitive ديال x cube هو x à la puissance 3 نزيدو على 1 هي 4 على 4. إذا موان عندنا 1 sur x carré بريميتيف ديالنا معروفة هي moins 1 sur x moins 1 sur x plus 1 بريميتيف ديالها هي x حيت 1 fois x plus constant دونك موان في موان هي plus donc f de x شنو غتساوي لنا هي x à la puissance 4 ولا نديرو 1 sur 4 إذا 1 sur 4 x à la puissance 4 موان في موان هي plus إذا plus 1 sur x plus constante. صافين. بالنسبة للسؤال الثاني قالك déterminer la fonction primitive g de la fonction f sur l'intervalle i vérifiant g de 1 égale à 0. خاص g de 1 تساوي 0. إذا قلنا أول حاجة قلنا جي اكس شنو غتساوي بصفة عامة؟ جي اكس غتساوي هاد لا فونكسيون هادي غتساوي اف لي اكس افيك جي 1 égale à 0. إذا غتساوي 1 sur 4 x à la puissance 4 plus 1 sur x plus x plus c et g les 1 égale à 0. إذا puisque كون بدلت كونستانت ماشي نفسها كونستانت 1 واحد كونستانت سميناها جي لي 1 افيك جي لي 1 égale à 0 خاصنا نجبدو هاد سي 1 شنو غتساوي. إذا puisque جي لي 1 égale 0 équivalent quoi إذا غنرجعو هنايا 1 sur 4 fois x غنعوضو ب 1 إذا 1 à la puissance 4 plus 1 sur 1 plus 1 plus C1 égale à 0. إذا équivalent أن إذا هنا بقالنا 1 sur 4 plus 1 plus 1 هي plus 2 plus C1 égale à 0. équivalent أن إذا 1 sur 4 plus 2 2 fois 4 هي 8 8 plus 1 هي 9. إذا 9 sur 4 plus C1 égale à 0. donc équivalent أن C1 شنو غتساوي؟ غتساوي هي moins 9 sur 4. alors automatiquement alors g de x égale quoi? Égale 1 sur 4 x à la puissance 4 plus 1 sur x plus c1 plus c1 لقيناها هي moins 9 sur 4. هذه هي لا فونكسيون جي اللي كتحقق ليا ان جي دي 1 égale 0. حسبت جي دي 1 غتلقى هنايا جي دي 1 هنا 1 sur 4 moins 9 sur 4 هي moins 8 sur 4 هي 2 هنا 1 sur 1 plus 1 هي 2 moins 2 0. متفقين؟ إذا ندوزو تمرين 6. إذا soit f la fonction numérique définie sur R par إذا عندي f اللي définie par partie إذا f de x égale à 2x plus 1 اللي كانت x inférieur égale à 1 وعندي f de x égale moins x plus 4 x supérieur sur x à 1. Montre que la fonction f admet des fonctions primitives sur R. إذا كيف نمونطرو أن f admet des fonctions primitives sur R؟ continue sur R donc admet des fonctions primitives. دابا هاد الفونكسيون on x associé 2x plus 1 هادي continue sur إذا مولا ناخذ موال l'infini 1 موال l'infini 1 ياك donc f continue sur moins l'infini 1. متفقين؟ ونفس الشيء x associé moins x plus 1 هذه continue sur x أكبر من 1 هي 1 plus l'infini
Donc, 9 chez f continue sur quoi? Sur 1 plus l'infini. بقات لي دابا مبينه أنا continue en 1. متفقين؟ on a f لي 1 بعدا هي الأولى خاصة f لي 1 باش نحسبها بهادي ولا بهادي بهاد لا فونكسيون inférieur ou égal à 1. إذا شنو كتساوي 2 fois 1 plus 1 اللي كتساوي 2 plus 1 اللي كتساوي 3. بالنسبة لليميت ديال f لي x lorsque x tend vers دابا 1 موان شنو غتساوي؟ هي ليميت x tend vers 1 موان شنو هي فونكسيون ديفيني à gauche de 1 هي هادي. إذا 2x plus 1 égal نعوضو ب 1 2 plus 1 هي 3 إيكالا f لي 1. متفقين؟ وبالنسبة لليميت ديال f لي x lorsque x tend vers 1 plus donc égal limite x tend vers 1 plus la fonction définie à droite de 1 هي moins x plus 4 x نعوضو ب 1 moins 1 plus 4 هي 3 إيكالا f لي 1. donc واش لقينا؟ أن الليميت ديال f لي x lorsque x tend vers 1 moins كتساوي الليميت ديال f لي x lorsque x tend vers 1 plus égale f لي 1 d'où f est continu en 1. إذا continue en 1 déjà continue sur l'intervalle 1 plus l'infini ou moins l'infini 1. donc 1 à 2 à 3. Et d'après 1 et 2 et 3 d'après 1 2 et 3 on conclut que on conclut que f est continu sur R. Il est bien continu sur R, donc f admet quoi? Admet des fonctions primitives. Il admet des fonctions primitives sur R directement. دافقين؟ إذا ندوزو كيسيون موالية نمحيو هاد الشيء ونخليو لا فونكسيون اللي خدامين عليها. Déterminer les fonctions primitives de f sur R. إذا quel que soit x ناخذ l'intervalle الأول appartient à moins l'infini 1. petit f لي x كتساوي 2x plus 1. إذا grand f لي x égal إذا primitive ديال x هنايا هي x كاري على جوج primitive ديال 1 هي x plus واحد كونستانت. متفقين؟ بلس واحد كونستانت نسميوها C1. بالنسبة نقدروا إذا f لي x إيكال بلس كونستانت C1. إذا f لي x تساوي موان لانفيني 1 sur موان لانفيني 1 البريميتيف هي دون سامبليفيو 2 مع 2 بقات لنا غران f لي x إيكال كوا؟ إيكالا x كاري بلس x بلس واحد كونستانت. متفقين؟ بالنسبة في الانترفال الثاني كي كتسوى x appartient à x بار من 1 إذا 1 بلس لانفيني. إذا بالنسبة f لي x عندنا كتساوي هي موان x بلس 4 دونك غران f لي x كتساوي غران f لي x عندنا موان زان إذا موان والديريفي ديال هذوك البريمي ديال x هي x كاري على جوج بلس هاد 4 بريمي ديالها هي 4x بلس واحد كونستانت 2 دونك f لي x كتساوي هنايا هي موان زان سيغ 2 x كاري بلس 4x بلس كونستانت 2. متفقين؟ دونك f لي x كتساوي دابا بريميتيف ديال لا فونكسيون f. إذا f لي x إيكال f لي x إيكال دونك على إلا كانت x انفيريور أو إيكال 1 ولا كانت x سوبيريور sur x à 1 دونك إلا كانت x انفيريور إيكال 1 هاي سيغ لانترفال موان لانفيني 1 عطاتنا هي x كاري بلس x بلس كونستانت و x سوبيريور sur x 1 عطاتنا موان x كاري sur 2 بلس 4x بلس كونستانت 2. متفقين؟ بالنسبة السؤال اللي موراها
غادي لي فونكسيون بريميتيف دو اف سور ار. وبالنسبة للسؤال الموالي غادي تغمي لي لا فونكسيون بريميتيف جي de la fonction f sur r, vérifions g les 0 égale à 0. Donc g les 0 égale à 0. Donc la fonction est définie 0. Il y a de la fonction. Il y a de la fonction. Donc il y a de la fonction. On a gx, je vais gx. على هذا الانترفال نمشيو على حد جي لي 0 في هذا الانترفال. يعني on a quel que soit x appartient à moins l'infini 1. جي اكس غتساوي جي اكس هي اكس وكاري بلس اكس بلس واحد الكونديسيون واحد كونستونت اي جي لي زيرو ايكال زيرو. دونك بويسكو جي لي زيرو ايكال زيرو ايكيفالون كوا نعاودو اكس بزيرو زيرو وكاري بلس زيرو بلس كونديسيون شي غتساوي لنا زيرو. دونك ايكيفالون ان الكونديسيون شي غتساوي زيرو حيت زيرو بلس زيرو زيرو بقات لنا كونديسيون après la constante de la condition constante. Il y a constante 1 égale à 0. Alors gx je غتساوي لنا هي x au carré plus x quel que soit x appartient à l'intervalle من moins l'infini تل 1. متفقين؟ هذه هي gx. Déterminer la fonction primitive g de la fonction f sur r, vérifions g de 0 égale à 0. Donc en général donc gx شنو غتساوي؟ اذا جي اكس نخليو هذه نعطيوها اونجي حاجه سوغ ار. اذا هذه الا كانت اكس انفيريور ايكالا 1 و جي اكس غتساوي موان اكس كاري سوغ 2 بلس 4 اكس بلس كونديسيون تيل كو اكس سوبيريور ا 1. لا فونكسيون باش تكون جي كونتيني اش غنديرو دابا هنايا بوغ جي كونتيني؟ اذا خاص تكون كونتيني خاص تكون limite pour que f g est continu. Pour g est continu en 1, il faut que la limite de gx lorsque x tend vers 1 moins égale limite de gx lorsque x tend vers 1 plus égale à quoi? Égale à g les 0 g les 1 عفوا. و g les 1 شنو كتساوي g les 1؟ نحسبوا بهاد لا فونكسيون on a g les 1 égale نحسبوا بهاد الفونكسيون هي 1 au carré plus 1 اللي égale 1 plus 1 اللي هي 2. متفقين؟ دونك limite de gx lorsque x tend vers 1 plus شنو غتساوي g les 1 غتساوي 2. دونك ايكيفالون شحال هي ليميت ديال gx lorsque x tend vers 1؟ دونك هي ليميت ديال x tend vers 1 plus. اذا نعوضوا لا فونكسيون هي موان x au carré sur 2 plus 4x plus واحد كونستون 2 ايكالا 2. دونك ايكيفالون. دونك نحسبوا هنايا نعوضوا ب 1 عطينا موان 1 au carré هي موان 1 au carré sur 2 plus 4 fois 1 plus condition 2 ايكالا 2. نكملوا هنايا. Donc équivalent quoi? On a moins 1 au carré sur 2 il y a moins 1 sur 2 plus 4 plus condition 2 égale à 2. Équivalent on a إذا 4 نقص من 1 demi إذا 2 fois 4 هي 8 8 moins 1 هي 7 إذا 7 sur 2 plus condition 2 égale à 2. Équivalent on a C2 شنو غتساوي هي 2 moins 7 sur 2. Équivalent on a condition الثانية شنو غتساوي الكونستون تاعي غتساوي 2 fois 2 هي 4 4 moins 7 هي moins 3 إذا moins 3 sur 2. alors نعطيو جي اكس غتساوي égal إذا هنا بقات لنا x carré plus x هنا x inférieur égal à 1 وهنايا moins 1 sur 2 x au carré plus 4x plus constante الثانية عطاتنا moins 3 sur 2 x supérieur sur x à 1. إذا ندوزو دابا الكوريجي ديال التمرين السابع.
التمرين السابع. إذا soit f, la fonction numérique définie sur R par, fait sur l'intervalle 0 plus infini par, إذا عندنا quel que soit x appartient à 0 pi. إذا عندنا f ل x égale x cos x moins sinus de x. Donc calculer f' de x pour tout x appartient à 0 plus l'infini. إذا soit x appartient à 0 pi. عارفة مش 0 pi. إذا f' de x de x égale إذا dérivé de x fois cos x moins sinus de x. إذا dérivé de x fois cos x إذا un produit dérivé de x cos de x moins dérivé de sinus de x. dérivé de produit أنا x prime fois cos de x زائد العكس دابا x fois cos prime de x moins dérivé de sinus. Bon alors on va dérivé de sinus هي الكوسينيس دو اكس. ديريفي ديال اكس هو واحد، اذا بقات لنا واحد في كوس اكس اللي هي كوس دو اكس بليس ديريفي ديال الكوسينيس عندنا هو موان سينيس، اذا غتولي عندنا هنا موان اكس سينيس دو اكس موان كوس دو اكس. دونك سامبليفيكاسيون شنو بقات عندنا موان اكس سينيس دو اكس. متفقين؟ دوزو كيسيون جايه. إذا عندنا on déduire les fonctions primitives de fonction g définies sur 0p par gx égale à x sinus de x. Donc عندنا quel que soit on a quel que soit x appartient à 0p. عندنا gx شنو كتساوي x fois sinus de x. دابا بغيت البريميتيف ديال الفونكسيون g. ديجا عندنا ان لقينا في السؤال اللي قبل ان اف بريم دو اكس كتساوي هي اكس سينوس دو موان اكس سينوس دو اكس. دونك ندير واحد الحاجه كي كتساوي اكس ابارتيان ا 0 بي. اش غندير انا جي اكس كتساوي دابا اش عندك هنا عندك موان اكس سينوس اكس. غندير واحد الموان ايكال ندير واحد الموان ونفتح قوس وندير هنايا موان اكس سينوس دو اكس. متفقين؟ وهذه كنعرف البريميتيف ديالها. البريميتيف ديالها شحال دابا هذه دونك كي كتساوي اكس ابارتيان ا 0 بي جي اكس ايكال هاد موان يبقى عندنا هاد اكس هاد موان اكس سينوس اكس هاد موان اكس سينوس اكس شحال هي اف بريم دو اكس. دونك شنو هي البريميتيف ديال اف بريم دو اكس راه هي اف وندير موان على برا. متفقين؟ الوغ كيل كو سوا اكس ابارتيان ا 0 بي شنو هي البريميتيف ديال بوتي جي اكس شنو غتساوي موان غتبقى عندنا. وشنو هي البريميتيف شنو هي البريميتيف ديال اف بريم راه هي اف بريميتيف ديال اف بريم راه هي اف. شنو هي الفونكسيون اللي غندير ليها انا اف بريم راه هي اف اوتوماتيكمون. الوغ موان اف لي اكس ديريكتومون. علاش؟ على حسب جي بريم دو اكس شنو غتعطيك موان اف بريم دو اكس راه هي هادي. متفقين؟ حيد ديريفي بريميتيف ديال اف بريم هاد موان هي بقات موان زائد بقات موان زائد بريميتيف ديال اف بريم راه هي اف اوتوماتيكمون. متفقين؟ دونك اف ها هي ونزيد واحد الكونستون بطبيعة الحال. دونك كيل كو سوا اكس ابارتيان ا 0 بي جي اكس ايكال موان ونضرب هنا موان. اذا موان اكس كوس اكس موان في موان سينس هي بليس سينيس دو اكس بليس واحد لا كونستونت. السؤال الاخر قالك ديتيرمي لا فونكسيون جي دو لا فونكسيون بتي جي فيريفيي لا كونديسيون جي دو بي ايكال 0. اذا بي G de P égale 0. Équivalent quoi? On a moins P fois cos de P plus sinus de P plus constant شحال غتساوي 0. Donc équivalent on a moins P cos ديال P شحال هو moins 1 ها هي و sinus de P شحال هي 0 plus constante égale 0 حيت sinus de P هي 0. équivalent on a moins في moins plus إذا بقات لنا P plus condition plus constante égale 0. équivalent أن سي شحال غتساوي moins P. donc quel que soit x appartient à 0 P إذا gx égale à moins x cos de x plus sinus de x plus constante اللي هي moins P. إذا سالينا التمرين السابع. إلى فيديو قادم إن شاء الله.
نشوفوا تمرين آخر إن شاء الله، نشوفوا التتمة. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.